اج بازارے چ گڈیاں آئی رہیاں، گڈیاں جیہڑیاں آئی رہیاں نا، او ٹماٹراں نیاں آئی رہیاں۔ پکا کچا ٹماٹر آئی رہیا۔ او پار ٹماٹر لگا، او پار ٹماٹر لگا، او پار ٹماٹر لگا، او پار، اس تو اگے جاؤ ہے۔ اج عوام ہور کسا نی خریداری کرے یا نہ کرے، ٹماٹراں نی خریداری ضرور کرسی ہے۔ اس وجہ سوں کیاں کہ کل ہے عید، تے گوشتاں چ ٹماٹر نہ پیا ہویا تے گوشتاں نا سواد نہیں ہونا ہے۔ گریوی جیہڑی بننی نا، او ساری ٹماٹراں نال بننی ہے۔ کافی زیادہ اساں چیک کری رہے ہیں، یو کے سوں اتھا عوام آئی ہے اپنیاں پیاریاں نال عید منانے واسطے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ السلام علیکم، جمعہ مبارک۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ویسے ہی۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت فیر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اج نا اگر تساں موسم چیک کرو، موسم اج صحیح صاف ستھرا ہے، بارش آلے کوئی سین نہیں ہے فی الحال۔ اگے نا کوئی پتہ نہیں ہے، کیونکہ اج کل جیہڑی بارش اچھنی نا، او اچانک ہی اچھنی ہے اور اچانک ہی چلی جانی ہے۔ دھپ صحیح بھخی ہوئی ہے، گرمی وی کافی زیادہ ہے۔ اے ہے کہ مٹھی مٹھی ہوا چلی رہی ہے، چھاواں اگر تساں بیٹھے ہو نا، اتھا گزارا ہوئی جانا ہے۔ پر جیسے ہی تساں دھپے جاسو نا، تاں فیر تساں نا گزارا کونی ہے۔ تاں باقی اس ویلے میں موجود ہاں اپنے گھر ہی۔ ماشاءاللہ اتھا رونقاں لگیاں ہوئیاں، پرندے آئی رہے، پانی شانی پی رہے، نال ہی دانا چگی رہے۔ تاں باقی اپنے جانور ساڑے جیہڑے آئے نا، او گئے ہوئے باہر پھرنے واسطے۔ تاں باقی ماشاءاللہ تساں سارا گراں چیک کرو ہے، او تاں سارا بوٹیاں نے پچھے ہی ہے، کیاں کہ گھرے چ کافی زیادہ بوٹے ہوئی گئے، چھاواں آلے تے پھلاں آلے، سو فیر سارا گراں نظر کونی آئی رہیا۔ باقی ہے اج جمعہ، عیدی سوں پہلوں اے لاسٹ جمعہ ہے، تاں سبھاں سوں پہلوں تساں کی جمعہ مبارک ہوئے بہت بہت۔ جمعہ پڑھنے واسطے اساں کی جانا پیسی ہے خادم آباد بازار۔ گھروں نکلی تے اساں آئے ہاں جی باہر، بنی پر آئے ہاں۔ اتھے پچھلے دیہاڑی تساں چیک کیتا ہوسی ہے کہ اتھے لگی سی ساڑے گرائیں وچ منڈی، عید آلی منڈی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت جانور ہے جی، تساں کی نظر اچھنا ہوسی ہے داند۔ تے اس طرح رنگ ہے جی، کیڑا انکل؟ ساوا۔ ساوا رنگ ہے جی۔ تے ماشاءاللہ داند بہت ہی پیارا ہے۔ باقی انہاں نے سارے جانور بکی گئے۔ تے صرف ایہہ اک ہے جانور رہ گیا۔ جانور انہاں آندے سے کافی زیادہ ہے۔ اج ہے لاسٹ دیہاڑا۔ جی۔ تے ماشاءاللہ اساں کی جانور بہت ہی پسند آیا جی۔ تے باقی اگے سارا کچھ اے باسنا اس جانوراں نے بارے چ۔ اساں جناب اس نی آفر لانے آں۔ آفر لائی نے؟ آفر لائی ہے، 380 نا ڈنگر ہے، 340 نا بیچنے آں۔ 340 نا بیچنے پے ہو جی۔ تے باقی ماحول جو ہور گنجائش ہوئی جاسی ہے، بندہ اگے اچھا۔ ڈاڈھ پیار ہوئی جاسی۔ عمر کیا ہے دانداں نی؟ عمر دواک ہے، بالکل بچہ ہے، لوا۔ لوا۔ دوندی ہن کرنا پیا۔ اچھا، دوندی ہن کڈنا پیا۔ کڈنا پیا۔ دند ہن سٹن گیا جی۔ بالکل لوا آ۔ تے وزن کتنا ہوسی ہے اس طرح؟ وزن 4.75 من۔ 4.75 من، صافی؟ 5 ہی ہوئی جائے۔ 5 ہی ہوئی جائے۔ ہاں جی۔ تے ماشاءاللہ بہت ہی پیارا جانور جی، ماشاءاللہ تساں چیک کرو ہے۔ چاچے ہوراں اتھا آفر لائی ہے، او آفر اس وجہ سے لائی ہے نے کیونکہ اج آخری دیہاڑا ہے۔ تے باقی اگر عوام اج پینی ہے یا ہن ظاہر ہے کل ہی ہوسی ہے، عیدی آلے دیہاڑے یا دوئے دیہاڑے جسا وی ہے، پر ہے کہ تساں واسطے جانور اتھا حاضر ہے جی۔ ساڑے چاچے نا ناں ہے جی مظہر صاحب۔ مظہر قصائی۔ انہاں قصائی نال بولیا، تساں پتہ ہی ہے قصائیاں ہتھاں وچ ہونیاں یا چھریاں۔ باقی اگر کسا کی جانور پسند اچھنا ہے جی، چاچے نا رابطہ نمبر وی نوٹ تساں کری کنو ہے۔ 0340 8413662۔ خادم آباد، اے چاچے نا رابطہ نمبر ہے، تساں اگر جانور پسند اچھنا ہے، تساں اس نمبر پر رابطہ کرو ہے، چاچے نال ڈیل کرو ہے، تاں داند کھولی تے گھنی جاؤ ہے۔ اور سائیکل پر اساں بیٹھے ہاں تے پہنچی آئے ہاں اساں خادم آباد بازار جمعے نی ادائیگی واسطے۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، خادم آباد بازار اور اس نیاں رونقاں جمعے آلے دیہاڑے۔ ماشاءاللہ بہت ہی پیاریاں رونقاں جی، بہت ہی پیاریاں رونقاں۔ موٹر سائیکل اساں اپنا کھلائی جلے ہاں چھاواں، کیونکہ جگہ اساں کی ملی ہے اتھے ہی۔ تھلے تاں اساں کی جگہ ملی کونی ہے، کیونکہ اتھے ہمیشہ نی طرح موٹر سائیکل کھلتے ہی رہنے، گڈیاں کھلتیاں ہی رہنیاں۔ اج وی گڈیاں موٹر سائیکل اتھے کھلتے سن، سو اساں کی موٹر سائیکل اپنا آنا پئی گیا اتھے۔ تے اسا موٹر سائیکل میں اتھے کھلایا، نعمان ماڑے منگنا سی رینٹ، چھاواں پر کھلانے نا۔ تے میں آخیا بعد ہی مڑساں، فیر تساں رینٹ دیساں۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ اور سناؤ جی؟ السلام علیکم۔ اور جی ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ رینٹ کیسا منگی دسو؟ کری کسا گھاٹا پاتا، جمعہ پڑھی چھوڑو، پہلے ثواب نا کم کری چھوڑو۔ اے صحیح ہے، سیانے ہو تساں۔ صحیح پتہ ہے، اتھا اساں بزی ہوئی گئے ہاں تے جمعہ جلنا رہسی ہے۔ ہاں، یہ گل ہے، جمعہ جمعہ پڑھی دے، تے جلے کھڑسو الا اساں کے انسان۔ اج بھی دیگاں شیگاں کونی؟ دیگاں شیگاں ایسا نہ مسے مکائی دا ہے۔ اساں لیٹ ہوئی گئے ہاں۔ یہ کوئی جانے سے ہوگا، پچھے ٹھیک سی نظام۔ صحیح ہے، یہ سین ہونے سب بانے کونی ہو۔ ہاں۔ سین ہوئی رہے تو پھر بنے ہوئے۔ اے لوگ ویڈیو بنا رہے جی، کیا کر رہے ہیں؟ وہ کرنا نہیں، ہاں۔ کرنا، وہ ویڈیو بنانا ہے۔ تساں نہیں؟ ہاں۔ آپ پہلی باری بنن گیا ہے۔ یہ کیا چکر کرنا؟ کیا ہوتا، اگوں نہیں بنانا۔ نہیں بنانا نا۔ پچھے جائی پورا بنانا۔ ٹھیک ہے، تو کیا سسٹم کرنا؟ آئی جاؤ، جمعہ پڑھنے ہیں۔ باقی اتھوں نکلنے جی باہر، جلنے ہیں جامع مسجد خادم آباد جمعے نی ادائیگی واسطے۔ اساں کی بایا اتھا بوٹے نے نیچے موٹر سائیکل گڈیاں کھلنی جانے۔ پھر اساں کی اپنا موٹر سائیکل اتھا کھلانے دا موقع نہیں ملنا ہے، کیونکہ ہر بندے نی کوشش یہ ہونا کہ ساڑا موٹر سائیکل گڈی چھاواں کھلے، کیونکہ بعد بہن کو نہیں ہونا ہے، اور تپیا ہونا ہے، نہ پھر گرم ہوئی جانا ہے۔ باقی اے ویکھو نا، بازار نیاں رونقاں، عوام آئی رہی ہے، رکشیاں والی، لوڈراں والی۔ ماشاءاللہ جی۔ آئے پاپے آئے کافی دیہاڑیاں سوں بعد۔ اج آندے نا دمانے ہی ہے۔ دمانے تے ٹماٹر میں نا کھلے ہوئی گئے۔ بعد بازار وچ اے تساں تکو نا، ٹماٹر رلنے جلنے۔ ہن کیا ضرورت ویسے جیڑی ہے، او ٹماٹراں نی ہے، کیونکہ قربانی والا گوشت لگا اچھنا ہے۔ گوشت ہی پھر ٹماٹر وافر مقدار چ پینا ہے۔ جدھر جدھر سا پھرسو نا، ٹماٹر ہی ٹماٹر۔ اور کوئی چیز ہے نہیں ہے، نہ ہی نہ کہ لبنی ہے۔ کیا اس ویڈیو بنا رہے ہیں وہاں؟ میں ٹماٹر کی ویڈیو بنا رہا ہے۔ ٹماٹر کا کیا کرتے ہیں صاحب؟ بازار چ رونقاں لگیاں ہوئیاں۔ اساں چیک کریے، بازار چ ٹماٹر کافی زیادہ آئی رہیا ہے۔ دمانے اتھوں ہی نا پٹی کھڑے کیاں کہ دھپے لگے ہوئے سن۔ دمانا دھپے لگا ہویا نا، او پھر خراب بھی ہونا ہے۔ خان صاحب نے پار بوتل منگوائی ہے، ماڑی نظر پئی ہے بوتلے پر۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ شکر اللہ۔ ساڑی برادری او پار بوتل آندی ہے، سب وچ شامل کونی ہوئے ہو؟ اساں بوتل پی گئی۔ پی رہے ہو؟ پھر چنگا یار، بوتل پیو، گرمی دور ہوئی جانی۔ میں پیکج لائی شاپ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بوتلاں نی خوشبو بھی بڑے دوروں آئی ہے۔ اللہ کا شکر۔ تو پینے سارے آئے ہیں نا، سب پیو۔ پہلو سب پیو نا۔ اس خان نہیں پوچھنا۔ اے خان کلیاں کلیاں پینا آیا۔ گرمی تو نہیں؟ گرمی تو نہیں؟ گرمی اج بڑی ڈاڈھی ہے دوست۔ اج پہلی باری پٹھانا ہی گرمی لگی ہے۔ تاں ہی پوچھا گرمی تو نہیں؟ یار گرمی کونی۔ پٹھانا کی گرمی زیادہ لگنی، سردی کوئی نہیں لگنی۔ اچھا، سردی کون لگنی ہے؟ باقی سا گلاں کی چھوڑو ہے، اے گڈی پہ سا شعر پڑھو ہے، اور زندگی میں بس پیسہ کماؤ، پاپا کی پڑی تم کیا، اس کی ممی بھی آئے گی۔ باقی کیا سب پڑھو ہے، ماشاءاللہ بہت ہی پیارا شعر لگا ہوا ہے۔ آج کل یہ زمانہ چلی گیا نا، اے شعر اسے پر ہے۔ تو باقی اور بھی کافی اتھا شعر لکھے ہیں، اوپر نیچے، جتھا جتھا سا تکسو نا، پاپے ہوراں گڈی بھری ہوئی ہے شعراں نال۔ تے نال ہی لکھیا جی مطلبی دنیا۔ فرنٹ سائیڈ، بیک سائیڈ، جدھر جساں جاسو نا، پاپے ہوراں نی گڈی شعراں نال بھری ہوئی ہے۔ اچھا، بازارے چ گڈیاں آئی رہیاں، گڈیاں جڑیاں آئی رہیاں نا، او ٹماٹراں نیاں آئی رہیاں۔ پکا کچا ٹماٹر آئی رہیا ہے۔ بازارے چ ٹماٹر ہی ٹماٹر ہوئی گیا۔ اللہ خیر، اللہ خیر۔ اے ٹماٹراں سوں بغیر اے اک اساں کی گڈی نظر آئی رہی ہے صرف فروٹ نی، تے باقی ساریاں گڈیاں ٹماٹراں آلیاں۔ او پار ٹماٹر لگا، او پار ٹماٹر لگا، او پار ٹماٹر لگا، او پار اس تو اگے جاؤ ہے، اتھا وی ٹماٹر لگا ہوا۔ گڈی پر تساں کی ہر قسم نا فروٹ ملسی ہے، آلو بخارا، آڑو، امب، کیلا، خوبانی، کیلا، امب۔ سیب کونی ہے۔ اس نا سیزن ہویا وا اینڈ۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی، ہر ایک قسم نی ورائٹی تساں کی ملسی ہے۔ اے دیسی انگور تساں چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی پیاری رنگت ہے اس نی۔ اے چھترو باغ نا انگور ہے، نال امب۔ سیزن آئی گیا مینا۔ اور کچھ دیہاڑیاں وچ پاپا ہوراں نے خربوزہ جیہا لگا ہویا سی نا باغے وچ، او سیل ہوئی گیا، بکی گیا۔ اگلے ہفتے پھر اسی آئی تھی صبح۔ ارے عیدی پر آفر لائی نے۔ دو دمانے گھنو تے ایک فری۔ ہاں، اسی طرح ملے گا تم کو، تم تو خود دے۔ مجھے اس ایسے والا چاہیے۔ باقی جلنے جی نماز جمعہ نی ادائیگی واسطے جامع مسجد خادم آباد۔ سو چیک کری رہے سو عوام ملی رہی ہے، عیدی سوں پہلو ایک دوسرے کی۔ کل کا کوئی پتہ نہیں ہے کہ کل عیدی نے دیہاڑا بندہ کتھا گوشت اکٹھا کرنا ہوسی ہے، تو پھر سو ملاقات نہیں ہونی، ایڈوانس لی ملاقاتاں کری رہے۔ اج جمعہ پڑھی تے اساں آئی گئے ہاں جمعہ بازار۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، جمعہ بازار نیاں رونقاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بہت ہی پیاریاں رونقاں جی۔ کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ عوام اور ٹماٹراں نی خریداری کری رہی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے۔ جمعہ مبارک۔ میں کیا ہی بات ہے جی، ساڑے جمعہ بازار نی۔ اج عوام اور کسا نی خریداری کرے یا نہ کرے، ٹماٹراں نی خریداری ضرور کرسی ہے۔ اور اس وجہ سوں کیاں کہ کل ہے عید، گوشتاں چ ٹماٹر نہ پیا ہویا تے گوشتاں نا سواد نہیں ہونا ہے۔ گریوی جیڑی بننی نا، او ساری ٹماٹراں نال بننی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ عوام نماز جمعہ پڑھی تے آئی رہی ہے جی بازار وچ، اور نال ہی کری رہی ہے شاپنگ بھی۔ ماشاءاللہ جی، کیا ہی بات ہے جی، ساڑے شہر خادم آباد وچ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے نا؟ کل عید ہے۔ نبیل خوش ہے کہ کل گوشت کھاساں ہے جی، تے کوئی خوشی نال کھلایا۔ اس آنے شادی ہوئی ہے اپنی، تو اتھا بھی گوشت نہیں دتا ہے۔ ہاں جی، یہ کتھا دینا جی؟ خالی چاول سن۔ ہاں، چاول زیادہ خرچہ ہو جانا، اسی گوشت اتنی پھر کھاساں۔ کل لبھسی نا گوشت تساں کی، بس دوسرے گھر جاسو ہے۔ نبیل اس واری اونٹھاں نے کھلاوڑے کھاساں انشاءاللہ اس واری۔ ٹھیک ہے، جان دیو۔ اونٹھاں نے کھلاوڑے اسی گھندے نے۔ ہاں، اونٹھاں نے کھلاوڑے۔ لوڑنے پیسن اس واسطے۔ عوام ساری اج ڈیلنگ کری رہی ہے جی، کل کے جا قربانی ہے، کے جا قربانی ہے، اتھا جانا ہے تاں اساں گوشت کٹھا کرنا ہے۔ واہ جی واہ، رونقاں لگیاں ہوئیاں شہراں وچ۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ صحیح ٹائم ہے۔ جمعہ مبارک۔ مبارک نہیں ہے، یہ صحیح ٹائم ہے۔ ٹھیک۔ نماز جمعہ پڑھی تے بازار وچ۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی، توڑو توڑ بازار بھرویا ہوا بندیاں نال۔ اے جیہڑیاں رونقاں لگنیاں نا، او ہفتے بعد لگنیاں، جسلے لگنیاں نا، او ٹاپ دیاں لگنیاں۔ جمعہ مبارک۔ کافی زیادہ اساں چیک کری رہے ہیں، یو کے سے اتھا عوام آئی ہے اپنیاں پیاریاں نال عید منانے واسطے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے پاپے نا؟ کہڑی جگہ سوں؟ اللہ شکر۔ کہڑی جگہ سوں؟ کہڑی جگہ سوں؟ کدوں آئے ہو؟ السلام علیکم، جمعہ مبارک۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک۔ ویسے ہی کدوں ہوئی آمد؟ جانے لے آں۔ جانے لے ہو؟ عید اتھا ہی آنا؟ عید انشاءاللہ، کل قربانی ہے۔ دیساں، حاضری دے آئے نا۔ انشاءاللہ۔ کہڑے ٹائم آ؟ نماز پڑھی شروع ہو جاساں۔ ترے اونٹ ہے، ترے بہڑے، ٹائم لگسی نا۔ اچھا، اونٹ ہے؟ اونٹ ہے۔ ٹھیک، ٹھیک۔ اتھے گھر ہی اپنے؟ گھر اپنے تے شامی کوشش کرساں، ٹھیک کیا ہے، کوئی ویڈیو بناساں، ٹھیک ہے نا؟ اساں یہ چیک کری رہے کہ یو کے نی عوام کافی زیادہ آئی ہے اور ملاقاتاں بھی کری رہے جی اپنے رشتہ داراں نال، دوستاں نال۔ اساں چیک کیتا ہے کہ جمعے چ رش گھٹ سی ہے، عوام ماڑے خیال چلی گئی ہے پچھے عید بنانے واسطے اپنی فیملی نال۔ اظہر دکان بھی کھولی رہیا، او بھی اج عیدی لائی رہیا۔ اظہر اج بزی ہے موٹر سائیکلاں وچ، نہیں تے جمعے سی دکان بند ہونی ہے۔ اج جمعہ لایا ہے۔ باقی بازار ہونا اینڈ ہی ہو گیا جی۔ رونقاں نہ ہونے نے برابر ہی بازارا وچ۔ اج دستی بازار مکیا، پتہ ہی نہیں چلیا۔ عوام ہلے ہلے جو کافی کم سی، اس وجہ سے بازار دستی مکیا۔ نہیں تو اج بازار وچوں شاپنگ کرے یار عوام، پر عوام اساں نظر ہی نہیں آئی۔ شاپنگ کیا کرے یار۔ باقی اگر تساں کی ٹوری پھری بازار نی صورت حال چیک کرایا، بازار آلموسٹ ہی فنش ہوئی چکیا۔ رونقاں جیہڑیاں اس نا بازار نیاں، او ہن پئی گیاں ماند۔ عوام ساری جیہڑی ہے گھراں نی طرف۔ اج عوام اساں چیک کیتی ہے، کافی گھٹ عوام سی، اس طرح نی عوام ہے کون سی ہے جس طرح نی عوام نارمل دنیا وچ ہونی ہے۔ اور اس نی وجہ یہ ہے کہ باہر نی عوام جیہڑی ہے سی، لیبر ساری اتھا جیہڑی آئی ہوئی ہے مزدوری کرنی ہے، او چلی گئی اپنے گھراں وچ فیملی نال عید بنانے سا۔ سو رش اس وجہ سے گھٹ سی ہے۔ تو باقی ماشاءاللہ اساں چیک کرو، قربانی نے بکرے بھی اتھا آئے بکنے واسطے، جوڑا ہے بکریاں نا۔ او دو پارو چڑھے۔ او ہو، اتھا منڈی لگی گئی تے۔ السلام علیکم بابا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اج آخری دیہاڑا ہے۔ ماشاءاللہ، پاپے نے اتھا بکرے آندے جی بیچنے واسطے۔ قربانی سے پہلے آخری دیہاڑا ہے، ہن پتہ نہیں بکنے یا نہیں بکنے، پر ہے کہ نہ اپنی طرف ٹرائی کیتی ہے۔ باقی عوام آئی رہی ہے، چلو پتہ تو لگسی عوام کہ واقعی بکرے بکی رہے جی۔ اتھا پاپے نے بکرے آندے آئے بیچنے واسطے۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی، میں کیا ہی بات ہے جی۔ اگر رونقاں ہن اینڈ ہی ہوئی گئیاں یا خادم آباد بازار، ساری جیہڑی ویڈیو ہونی نا، او رونقاں نال ہی ہونی ہے۔ ادھر رونقاں ختم ہوئیاں تاں ادھر ساری ویڈیو اینڈ ہوئی ہے۔ باقی اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کرے، تے بہت جلد ساری خدمت نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔